دروت و درہبات، شرپیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و راہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم گڑتی نندات ات۔ ما گپ جنگ ءَ اتیں بشیر بیدار ءِ شاعری ءِ، آئی ءِ کہ است سہل ممتنع ءِ قالب ءِ تہا ایر کنیں، چارگ ءِ جہدے کنیں۔ مرچی مئے دومی بار ایں، اولی بار ما پیسرا شنگ و تالان کتگ ءَ۔ دوستاں، بشیر بیدار ءِ دگہ یک کسیں شعرے، امروز ءِ غم، لال ءِ حیال، اینکس چطور یک جاہ بی۔ ما ہمے دوئیں بنداں شعر ءَ کسیں زوریں و دیما جزیں۔ اے شعر اوں کسیں سہل ممتنع ءِ جوانیں دروران چہ یکے کہ ما چونکہ چہری دروشم ءَ، علامتی دروشم ءَ، تشبیہاتی دروشم ءَ کسے شعر ءَ چارگ ءِ جہد ءَ کنگ ءَ۔ اگاں ما انگت ءَ کمے گیشتر بہ جیڑیں کہ سہل ممتنع چیا گوشنت، تو اے ما شعر ءِ تہا کجام کجام زیبائیاں گیش کنت۔ ارزانیں شعر و سہل ممتنع ءِ تہا چے دگری است؟ بزاں فرق چی است؟ لبزانک ءِ پڑا وتی گپا ارزان و تچکیں زبان ءَ وتی گپ ءِ گوشگ، وتی کلوہ ءِ سر کنگ یا دگہ پرارزشتیں جیڑہ یا شاپگری ءِ انچیں کسہے دیم آرگ کہ آ زوت دل ءَ ایر بکپیت۔ لہتیں مردم ءِ لیکہ اش انت کہ شعر انچو نبشتہ کار، شاعر ءِ، بزاں شاعر ءِ یا نبشتہ کار ءِ مجگ ءَ ایر بکپنت، تہ چشیں شعر ءَ آمد گوشنت کہ بزاں اناگتی آئی ءِ ذہن ءَ اتکا۔ او آمد ءِ ہمے شعر چہ سادگی و ارزانی ءِ کیفاں کسیں سرریچ و چکار بیت۔ سہل ممتنع ءِ شعرانی تہا معنی آفرینی ءِ شایگانیں زیدے ودی بیت۔ آیانی تہا معنی آفرینی باز بیت۔ معنی آفرینی، مضمون آفرینی، اشانی بارہ ما دیمترا گپ جنیں۔ سہل ممتنع ءِ شعر بنی آدمی نفسیات ءِ گرنچیں گکاں پر ریچیت۔ رویں بشیر بیدار شعر ءِ نیمگا رویں، کمے آئی ءِ پر ریچگ ءِ جہدا کنیں۔ امروز ءِ غم، لال ءِ حیال، اینکس چطور یک جاہ بیت؟ امروز ءِ غم، لال ءِ حیال، اینکس چطور یک جاہ بیت؟ پدر نہ انت کہ شعر گوشوک بزاں متکلم کئے انت، جنینے، مردینے، پیریں مردمے، کماشے، ورنائے، و اے ہم زانگی کہ دیمے مردم بزاں تخاطب کہ یہ دیما نشتگ آ کئے انت۔ اگاں اے گپ ءِ گوشوک کہ استیں ڈاکٹر و دیمے مردم نادراہے، اگاں اے گپ ءِ گوشوک وکیلے و دیمے مردم کہ استیں مجرمے، اگاں دیمے مردم فلاسفرے و گوشوک فلاسفرے و دیمے مردم وانندگیں ورنائے، اگاں دیم گوشوک استیں عاشقے و دیمے مردم آئی ءِ دوستدار انت، تہ اے شعر ءِ کہ استیں جتا جتا وڑ و پیماں وتی مانا و بزانت ءِ سر و شاہاں اے شعر کشان کنت۔ اے شعر ءِ ہواریں کہ استیں جوڑشت و سادگ و تچکیں زبان، سہل ممتنع ءِ ردا ایشی ءِ جہلانکی ءَ کمار نہ کنت۔ بلے اگاں اے شعر ءِ تکاں کہ استیں بلیٹین ئے تہ بازیں مانا و بزانتے ودی بیت۔ انچو کہ تو ہمیشہ ایشی کہ پریچا کرے، آ جتا جتا مانا کہ استیں پیداک کنت۔ امروز ءِ غم کہ استیں آ بندات ءَ یک سینٹنس، گالردے، تچک و سادگ انت، بلے اگاں یک سنجیدگیں وانوکے ءِ جہت ءَ ما بجیڑیں، تہ کہ استیں، گڑا ما اے جست ءَ کت کنیں کہ اراں امروز ءِ غم اے جہانگیر بزاں یونیورسل انت یا ہمے امروز ءِ غم یا کہ استیں اے غم، امروز ءِ غم ذاتی انت۔ دومی، لال ءِ حیال، اے گالرد و تچکیں، بلے پدا ہوں لال دوست ءِ جند ءِ حیال و لیکہ، آئی ءِ مارشت۔ اگاں ما بجیڑیں کہ آیا لال بزاں دوست ءِ جند ءِ حیال و لیکہ ایں یا آئی ءِ مارشت ایں، دوست ءِ کوہنیں حیال یا یات ایں کہ شاعر ءَ تکانسر کنگا ایں کہ وار وار آئی ءِ مجگ ءَ آیگا ایں، اینکس چطور یک جاہ بی؟ اے یک جستانکی بزاں استفہامی ءِ یک گالوارے۔ اور توریں جبزگ و مارشت، رنج، ڈک، مہر ءِ وت مہ وتی استمان ءَ شوہازیت۔ راستی ءِ حد و بستار و بنی آدمی آزمودکاریانی باروا فلسفیانہ جست ہوں ودی کنت۔ اندیمیں کش و مانکش، اگاں ما اے شعر ءِ توکا بچاریں، عام است۔ چپگانی ہمگرنچی کہ دو متضاد کہ استیں، یک سیادی ہمگرنچی ایتا استیں شعر تہا کہ رنج، ڈکھ و مہرا ہمگرنچ کنت و اشانی وت ماں وتی رابطہ و رہوت ء نزیکی ء کسیں درانگازی۔ فلسفیانہ کہ استیں وت شناسی و وت پجاری ء کہ مئے شعر تہا بچاریں، شعر گواچن و بنی آدمی استمان ء بستار و ارزشت ء سرا مارگ و جیڑگانی درے بوجیت، احساساتانی یک درے پچ کنت۔ اگاں ما اے شعر ء گوں چاری نگاہی ء بچاریں، بزاں ما ایشی اگاں بجیڑیں یک استعارہ ای کہ استیں نگاہی ء، تا ایشی تہا مارا گندگا کہ دریا ء وڑا غم، امروز ء غم، بزاں دریا ء وڑا غم ہمینچو کہ استیں باز، یک شایگانی وڑیا دریا ء چہرہ پیش داریت کہ ایشی تہا دوست ء حیال لائف لائن یا میل یک استیں ننگر ء وڑا دیما کائیں۔ پناہگاہی ء دروشما برجاہیں دوستی، دوست ء حیال چہ غم ء شرتگ و توپاناں رکگ ء جاگہ بزاں پناہگاہ ء چہر و چیدگ انت۔ شما گندے کہ تو انچو کسی بابت جیڑاں کنئے شعرے گا۔ نوں دل یک درپی ء دروشم ء کہ استیں یک جستے ہم ودی بیت کہ اینکس چطور یک جاہ بی، مطلب چو چیزاں چون یک جاہ بوت کنے؟ بوت کنت کہ اے درپ شیشگی ء درپے یا ہمے غم ء حیال چو شیشگاں انت، اگاں اے درستاں یکجاہ بکنے تہ بلکیں بپرشنت۔ اے ہم بوت کنت۔ دل یک درپے کہ ایشی ء تہا جتا جتا تہر و دروشم ء کہ استیں چیز ایر انت ہمے دل ء تہا۔ اگاں ما اے شعر ء تہا درور کاری یا تمثیل کاری ء بشوہازیں تہ ایشی ء تہا اندری کہ ما چست و ایریں بنی آدمی جاورال و آئی ء استمان ء تہا بوؤکیں گر و کش و دگری ء فرق و درکاں دروری رنگا دیما کاریت، مثالی رنگا اشاناں دیما کاریت۔ چیدگی رنگا، استعاراتی رنگا، ما گیشتر شعرا کہ استیں وہدے واناں آئی تہا استعارہ شوہازگ ء جہدا کنگ ء چی انت۔ پھر با غم ایں یک استعارہ، تو غم استعارہ ایں یا چیدگیں رنج، پریشانی و تکلیف و مصیبت۔ دومی دوست ء حیال، وہدے کہ ما ایشی ء جیڑہ ما سرپد باں کہ چہری رنگا اے تاہیر و ہمگرنچی ء کہ استیں چہر ء۔ یکجا ہواری و ہواریں سلاہکاری ء علامت و چیدگ ء۔ نوں فلسفہ ء کسے دریگا اے شعر ء چوشوں، اے شعر چوشوں شم دنت کہ بزاں نظریہ کلیت، ہولزم، نظریہ کلیت مچانکی ء لیکہ، جست اینکس چطور یکجا بی بنی آدم ء ہواریں لیکہ ء درانگازی ء کنت۔ و ہمے جست درگاں درگاں بوگ ء مارشتاں اوں دنت، بزاں شنگ و شانگ بوگ ء مارشتاں اوں دنت۔ شعر ء تہا اینکس چطور یکجاہ بیت؟ پدا اے جستانکی یا استفہامیہ انت کہ ہمیشی ء اوں شعر ء براہ گیش کتگ کہ آئی تہا سوالے، جستے ودی کتگ کہ اینکس چطور یکجاہ بیت۔ اے شعر ء تہا ہما لبز کہ کارمرزگ بوتگ انت، اے شعر ء آئی تہا امروز، پلس گم، پلس لال، پلس حیال۔ امروز ء عرب گوشنت دارالمحن، بزاں عذاب جاہ یا دوزہ۔ امروز، اے جہان، اے دنیا، امروز پردہ، بزاں اے دنیا و دومی دنیا کہ پہ مرگا رند انت۔ روزگار، زندمانی، یک بتلے استیں کہ ہر کسی امروز گوزیت، کسی ء پہ سیری، کسی ء پہ واری۔ اے سید ہاشمی ء کسے گپے آئی ء وتی ڈکشنری ء توکا نوشتہ کتگ۔ کارینہ جہانی ء لبز بلد ء ردا امروز کہ استیں آئی ء معنی ہیں، آئی ء داتا this world, this life, life in this world, this earthly world, rather than a heavenly or spiritual union یا پردہ۔ ریختہ ء ردا امروز ء کسے ما مانا و بزانت ایں، ریختہ ء آن لائن ڈکشنری، آئی مانا کستیں آج، آج کا دن، او مجازاً کستیں عہد حاضر۔ نوں امروز و غما کہ یکجا کنے تا وتی جتا جتاہیں ماناہانی قالبا درکیت و شایگانی زوریت۔ یک دوزہے جوڑ بیت۔ یا اذیت جاہے جوڑ بیت۔ یک عہد و زمانگے جوڑ بیت۔ نوں بیا چاریں کہ ایدگہ شاعراں امروز وتی شاعری ء توکا چون کارمرز کتا ہمے امروز ءِ لبز۔ امروز ءِ مردماں اے گلگ بستہ پلوا، قاضی چو شے مرید ءَ چیا دم کوال کن۔ مبارک قاضی ءِ شعر کہ نور خان بزنجو ءَ گوشتگ ات، باز نامدار بوتگ کہ آلاپ ءَ گوشتگی منی ہیال ءَ شعرے اگا، بلے امروز قاضی ءَ کستیں باز جوانیں وڑے ءَ۔ دگہ جاگہے ہم قاضی ءَ کارمرز کتہ۔ اے شعر ہم یک گشندہ ءَ گوشتہ، نمیرانیں عبداللہ ثنا ءَ کہ کئی زہیراں ترا من امروز ءَ ویل کرتہ، شپانی نیما شراب دستا کجا چکر ئے۔ چہ شاعراں جتا جتائیں وڑا امروز کارمرز کتہ، بلے ادا قاضی ءِ کرا ہوں امروز ءِ مانا و بزانت شایگان جوڑ بوتگ۔ کئی زہیراں ترا من امروز ءَ ویل کرتہ۔ و گند امروز ءِ سنچ ءِ لیبو ءَ تئی دیوانگ پدا گنوک کتہ۔ اے منیر مومن ءِ کسہ شعر ایں۔ گند امروز ءِ سنچ ءِ لیبو ءَ، اشتگا استعارہ ہم سہل ممتنع ءِ پرے شعر ایں۔ بلے امروز کس چچو، آئی تہا چچو بلے گرانی ہم جڑتا۔ ادا منیر ءَ امروز ءِ یک جتائیں چہر ءِ دنیا ءِ امروز ءِ سنچ ءِ لیبو کہ استیں وتی شعر ءِ تہا کارمرز کتہ۔ بے جنگ و مڑا محرمیں امروز نئیت وش، زہمانی زیاں سرتگیں دعوائے چن و بیار۔ مجید عاجز ءِ شاعری ادا پدا کہ استیں کارمرز بوتہ امروز، آئی ءَ وتی شعر ءِ تہا باز زیبائیں وڑے ءَ کارمرز کتہ۔ لبز ہمیش اَنت، جتا جتا شاعر وتی وڑا کہ استیں اشاں کارمرز کناں، بلے آنی مانا یک دگہ دنیائے سر کش اَنت۔ رتک امروز ما وتی رنگا و تو بدل بوتے یا ہما اڑے۔ منظور بسمل ءِ اے شعر۔ و بس لبزانی کماہگ شاعر ءِ ہما ہنرکاری ایں، کمال ایں کہ آ لبزاں چونی ءَ کہ استیں، آہانی تہا شایگانی کہ استیں ودی کنت۔ شربنداں شمئے مرچیگیں سرحال بشیر بیدار ءِ شاعری، سہل ممتنع ءِ نگاہاں و آئی تہا ودی بوؤکیں مانا و بزانت۔ اے مئے دومی بہر ات کہ ما مرچی شمئے گوما شنگ و تالان کت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ مہر باہوٹ ات۔ History maker Balochi.